بسم الله والصلاة والسلام على مولانا رسول الله خاتم النبيين وإمام المرسلين. أعزائنا المشاهدين الكرام، وصفتنا اليوم فول مدمس. عندنا حبة طماطم، حبة بصل، توم، زيت زيتون. أولا نقطع البصل والثوم والطماطم أطراف صغار، وفي قدر على النار نحط زيت زيتون ونزيد عليه بصل توم، نكشنه ونزيد عليه طماطم، وبعدين نزيد التوابل: كمون، كزبرة ناشفة، فلفل أسود، ملح، ونخليه على النار يستوي. بعد ما استوت الطماطم والبصل نزيد عليه الفول ونزيد شوية موية ونخليه يستوي لمدة 15 دقيقة. بعد مرور 15 دقيقة نغرف الفول في صحن التقديم ونزينه بزيت زيتون، وبألف صحة وعافية.